اسلام علیکم فرینڈس، ویلکم بیک ٹو مائی چینل فیشن اینڈ کرافٹ۔ ویورز، فلاورز ویز ارینجمنٹ از اے سمپل اینڈ چیپ ویز ٹو ڈیکوریٹ یور ہوم۔ فلاورز آر این ایسنشیل ایلیمنٹ ان ہوم ڈیکوریشن بیکاز فلاور ہیو اے سرٹن میجک، کین میک یو فیل ہیپی اینڈ میکن ایوری تھنگ اے لٹل بیٹر۔ پیپل ووڈ لو ٹو کلوز ٹو نیچرل بائی دس کانوینئنٹ وے۔ فلاور ویز ارینجمنٹ آر دا پرفیکٹ ایڈیشن ٹو یور ٹیبل، لیونگ رومس، بیڈ رومس اور ونڈوز۔ اف یو آر پرسن ہو جسٹ لو فلاور اینڈ نیچرل فلاورز، ویج ارینجمنٹس آر جسٹ پرفیکٹ ٹو ڈو۔ فالوئنگ آر سم بیوٹیفل فلاور ویز ارینجمنٹ آئیڈیاز فار یور ہوم ڈیکوریشن۔ پلیز لائک دس ویڈیو اینڈ سبسکرائب مائی چینل اینڈ واچ دس ویڈیو فار اینڈ۔ تھینکس فار واچنگ۔ دس از این امیزنگ اینڈ بیوٹیفل آئیڈیاز۔ پلیز سبسکرائب مائی چینل اینڈ لیٹس سی فیشن اینڈ کرافٹ آئیڈیاز۔